سنڌي آکاڻيون ٻڌڻ جي لاء اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪيو جيئن ته اسان جيڪا به سنڌي آکاڻي اپلوڊ ڪيون ان جي نوٽيفڪيشن توهان وٽ پهچي وڃي. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ادا هڪڙو گدڙ هجي سو ان گدڙ کي اچي هڪڙي ڏينهن دل ۾ ٿيو خيال ته ڀيڻا جهنگ ۾ الائي ڇا ڇا پيو ٿو کاوان ڇو نه اڄ ڪو ڪڪڙ کاوان ڪو ڍؤ ڪيان ڪڪڙ کائي مرغي کائي ڪو ڍؤ ڪيان سو دل ۾ اهو خيال ڪري صبح ساڻ سوير سائين مڙس اٿي پنڌ پيو ته ڳوليان ڪٿي ڪو ڪڪڙ ڪنهن ڳوٺ جي ويجهو. هلندي هلندي هڪڙي ڳوٺ جي ٻاهران پوک هجي، انهي پوک ۾ وڃي لڪي ويهي رهيو. گهرڙا هجن ته ڏسان ڪو ڪڪڙ ٽپي تان. ادا ڪجهه گهڙي گذري ته هڪڙو ڪڪڙ به سائين اتان ٻانگون ڏيندو لوڙهو ٽپي ڪنهن مهل وڃي اتي نڪتو انهي پوک ۾. ڪڪڙ. گدڙ چيو ته هاڻي جي ٿو ڪڪڙ کي جهٽ هڻان، ٽپ ڏئي ٿو پڪڙيانس ته ٿي سگهي ٿو ڀڄي ويندو ۽ ان کڙڪي تي گوڙ تي ڳوٺ جا ڪتا اهي به پيا ٿا آس پاس ڦرن. ڳوٺ ۾ ڪتا پيا ڦرندا آهن. پوء ته ڀڻا پئجي ويندس آزار ۾، ڪڪڙ ڪڪڙ جي ماڳ پئجي ويندس آزار ۾. سو ماٺڙي ڪري ڪڪڙ گدڙ ٿيندو آهي سياڻو، سو ماٺڙي ڪري ۽ چپ ٿي ويهي رهيو. تان جو سائين ڪڪڙ به لڏندو لمندو اچي هن جي ويجهو پهتو. هن جي ويجهو جو اچي پهتو ڪڪڙ، اتي گدڙ هيٺان ئي وٺي ڪڪڙ کي چيو ته يار ڪڪڙ! مان به اڄ جهنگ ۾ هڪڙي ٻير ڏسي آيو آهيان. واهه جا اٿس ٻير! اي اهڙا مٺا مٺا ٻير اٿس، ڳالهه ئي نه پڇ. جي هلين ته ٻير کائي ۽ ڍؤ ڪيون. ڪڪڙ جي به وات ٿيو پاڻي، سو گدڙ جي ڳالهه تي لڳي ۽ چيائين ته ادا هل ڀلا مون کي وٺي هل اوڏهن. ابا گدڙ، گدڙ جي پويان لڳو ڪڪڙ. هلندي هلندي اچي نيٺ ان جهنگ ۾ ٽپيا. جهنگ ۾ پهتا. گدڙ سڌو وڃي هڪڙي ٻير جي هيٺان بيٺو. جهنگ ۾ برابر هڪڙي ٻير هجي، ان ٻير جي هيٺان بيٺو ۽ ٻير به سائين ٻيرن سان ڀري پئي. گدڙ جو وات پيو پاڻي ٿئي. پر اهو آ ته چئي پيو ته نه ٻير، نه ٻير ته ڀڻا پيو کائيندس، اڄ ڪڪڙ کائڻو آ. سو پاسو ڏئي ڪڪڙ کي چوڻ لڳو ته يار ڳالهه ٻڌ، رات هوا تي مان ايڏا ٻير هتي ڇڏيا ها جو بس مان توکي ڪهڙي ڳالهه ٻڌايان. پر مان جو نه ايڏهين آيس تو ڏي توکي وٺڻ ته سمجهان ٿو ته هي ٻيا منهنجا جيڪي گدڙ آهن نه، اهي اهي ٻير جيڪي هيٺ ڪريا اهي سڀ کائي وياسين. سو هاڻي ٻير به کائڻا آهن، تنهن جي ڪري هاڻي وارو ڪر، نه ته جهڙا آياسين تهڙا نه آياسين. باقي هاڻي توکي خبر آ ته يار ٻير تي ته مان ڪونه چڙهي سگهندو آهيان، سو تون ڪا همٿ ڪر، مٿي چڙهي پاڻ به کاء ۽ ڪجهه هيٺ به اڇلاء ته ڪا هيانء جهل ڪيون. گدڙ جي هيء ڳالهه ٻڌي ڪڪڙ ٽپ ڏئي وڃي ٻير جي هڪڙي لام تي ويٺو. ابا چهنب سان ٻه هڪڙا ڳاڙها، پڪا، مٺا ٻير پٽي هيٺ گدڙ کي اڇلائي ڏنائين. گدڙ جهٽ هڻي کڻي کاڌا، اتي جو اتي کاڌئين. پوء ڇا ٿيو جو هڪڙا ڪچا، چهچ ساوا، کٽا، اهي ٻير به هو جو سٽ پيو ڏئي ته اهي به پٽجي اچي هيٺ پيا ڪرن، اهي به سائين ويو کائيندو. هوڏانهن ڪڪڙ پاڻ به کائي پيو. سو ڪڪڙ جو پيٽ، هاڻي ڪڪڙ جو پيٽ ڇا؟ اوجهه ٿيندو اٿس ننڍڙو، جهرڪيء جيترو، سو ڪڪڙ کي ته ٿي ويو ڊرء. گدڙ کي ته سائين ٻيرن جو هو بهانو، اصل ته هو هن کي ڪڪڙ کائڻو. سو هن سمجهيو ته هاڻي گدڙ جو پيٽ به ڀرجي ويو هوندو، پر گدڙ ته ويٺو هو تاڙ ۾. سو با جيئن ئي ڪڪڙ ٽپ ڏئي ۽ هيٺ پيو لهي ته گدڙ دير ئي نه ڪئي جهٽ هڻي ۽ ٽپ ڏئي هڙپ ڪري ۽ کڻي ڪڪڙ کي کاڌائين. دير ئي ڪانه ڪئي ڪڪڙ کائي ويو. سائين هن ڪڪڙ جو کاڌو ايڏو هن کي مزو آيو ڪڏهن هن کاڌو ڪونه هو زندگيء ۾ پهريون دفعو جو هن کاڌو هن جي اچي ڏاٺ هري. ته کاوان ته بس ڪڪڙ کاوان، بس مزو ته سهي ڪڪڙ ۾ آ ٻيو ڇا ۾ آ. ادا هاڻي بس هي ان دعويٰ ۾ هجي ته وري ڪو ڪڪڙ ڪٿي لڀي. ڪڪڙ کان سواء هن کي مزو ڪونه پيو اچي. ائين سمجهه ته هاڻي ڄڻ هن جو پيٽ جيڪو سو صفا خالي، ڪا شيء جيڪا وڃي پر چي ته نه ڪڪڙ هجي. هلندو وڃي ڏسي ته ڀا هڪڙي پوڙهي مائي آ، اها دال ويٺي ٿي رڌي. آيو ڪڪڙ جي ڳولا ۾، سو ڏسي ته هڪڙي پوڙهي آ، سا دال پئي ٿي رڌي. هن کي هجي بک، پوڙهيء کي چيائين ته پوڙهي، مان توکي کائيندس. پوڙهيء چيس ته ڀاء مون کي ڇو کائيندين، مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ گدڙ چيس ته ٻه ڪچا ٻير کاڌم، ٻه پڪا ٻير کاڌم. ڪڪڙ پنهنجو يار کاڌم، توکي توکي ڇو نه کاوان؟ ابا ائين چئي، جهٽ هڻي هڙپ ڪري پوڙهيء کي دال سوڌو ڪنيء سوڌو کائي ڇڏيو. پر سي ڪڪڙ ڪڪڙ جو ڪونه هجي ته هن جو پيٽ خالي. وري ڀڳو اڳتي. هلندو وڃي، هلندو وڃي، ڏسي ته ڀاء هڪڙي ڇوڪري آ، اها ويٺي ٿي ڇيڻا چونڊي. باهه جي لاء ڇيڻا پئي چونڊي. ڇوڪري کي چيائين، ڇوڪري ڙي ڇوڪري، مان توکي کائيندس. ڇوڪري چيس ته مون کي ڇو کائيندين؟ مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ چيائين ته ٻه ڪچا ٻير کاڌم، ٻه پڪا ٻير کاڌم، ڪڪڙ پنهنجو يار کاڌم، دال رڌيندي پوڙهي کاڌم، توکي ڇو نه کاوان؟ ابا ائين چئي، جهٽ هڻي هڙپ ڪري ۽ ڇوڪريء کي ڇيڻن سوڌو کاريء سوڌو کائي. پر ڪڪڙ جو ڪونه کاڌائين ته هن جو پيٽ خالي. وري ته هليو اڳتي. هلندو وڃي ڏسي ته ڀا هڪڙو ٻڪرار آ، اهو ٻڪريون پيو ٿو چاري. ٻڪرار کي چيائين، ٻڪرار ڙي ٻڪرار، مان توکي کائيندس. ٻڪرار چيس ته مون کي ڇو کائيندين، مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ چيائين، ڀا ٻه ڪچا ٻير کاڌم، ٻه پڪا ٻير کاڌم، ڪڪڙ پنهنجو يار کاڌم، دال رڌيندي پوڙهي کاڌم، ڇيڻا چونڊيندي ڇوڪري کاڌم، توکي ڇو نه کائون؟ ائين چئي جهٽ هڻي هڙپ ڪري ٻڪرار کي ٻڪرين سوڌو ڇيلن سوڌو کائي ڇڏي. پر ڪڪڙ جو ڪونه کاڌائين ته هن جو پيٽ خالي. وري ته هلندو وڃي هلندو وڃي ڏسي ته ڀا هڪڙو ريڍار آ اهو پيو ٿو رڍون چاري. ريڍار کي چيائين ته ريڍار مان توکي کائيندس. ريڍار چيس ته مون کي ڇو کائيندين؟ چيائين ته ٻه ڪچا ٻير کاڌم، ٻه پڪا ٻير کاڌم، ڪڪڙ پنهنجو يار کاڌم، دال رڌيندي پوڙهي مائي کاڌم. ڇيڻا چونڊيندي ڇوڪري کاڌم، ٻڪرين چاريندي ٻڪرار کاڌم، توکي ڇو نه کاوان؟ اوا ائين چئي جهٽ هڻي هڙپ ڪري ريڍار کي رڍن سوڌو کائي ويو. وري سائين هلندو وڃي ڏسي ته وا هڪڙو ڳنوار آ پيو ٿو ڳئون چاري. انهي کي چيائين ته ڳنوار ڙي ڳنوار مان توکي کائيندس. انهي چيس ته مون کي ڇو کائيندين؟ چيائين ته ٻه ڪچا ٻير کاڌم، ٻه پڪا ٻير کاڌم، ڪڪڙ پنهنجو يار کاڌم، دال رڌيندي پوڙهي مائي کاڌم، ڇيڻا چونڊيندي ڇوڪري کاڌم، ٻڪرين چاريندي ٻڪرار کاڌم، رڍن چاريندي ريڍار کاڌم، توکي ڇو نه کائون؟ ائين چئي ڀاء جهٽ هڻي هڙپ ڪري ڳنوار کي ڳئون سوڌو گابن سوڌو کائي ڇڏيو. وري ته اڳتي ڀڳو، هلندو وڃي هلندو وڃي ڏسي ته ڀاء هڪڙو ميهار آ پيو ٿو مينهون چاري. ميهار کي چيائين، ميهار ڙي ميهار مان توکي کائيندس. هن چيس ته مون کي ڇو کائيندين؟ چيائين، ٻه ڪچا ٻير کاڌم، ٻه پڪا ٻير کاڌم، ڪڪڙ پنهنجو يار کاڌم، دال رڌيندي پوڙهي کاڌم. ڇيڻا چونڊيندي ڇوڪري کاڌم، ٻڪرين چاريندي ٻڪرار کاڌم، رڍن چاريندي ريڍار کاڌم، ڳئون چاريندي ڳنوار کاڌم، توکي ڇو نه کائون؟ ائين چئي جهٽ هڻي ميهار کي مينهن سوڌو وڇن سوڌو کائي ويو. پر پيٽ سائين هن جو ڀرجي ڪونه، چئي ته ڪڪڙ هجي. اڳتي هليو، ڏسي ته هڪڙو اوٺار آ، جت آ، اٺ پيو ٿو چاري. انهي کي چيائين ته اوٺار ڙي اوٺار مان توکي کائيندس. هن چيس مون کي ڇو کائيندين؟ چيائين ته ٻه ڪچا ٻير کاڌم، ٻه پڪا ٻير کاڌم، ڪڪڙ پنهنجو يار کاڌم، دال رڌيندي پوڙهي کاڌم، ڇيڻا چونڊيندي ڇوڪري کاڌم، ٻڪريون چاريندي ٻڪرار کاڌم، رڍون چاريندي ريڍار کاڌم، ڳئون چاريندي ڳنوار کاڌم، مينهن چاريندي ميهار کاڌم، توکي ڇو نه کائون؟ ائين چئي جهٽ هڻي اوٺار کي اٺن سوڌو گورن گورين سوڌو کائي. سائين هلندو وڃي هلندو وڃي پيٽ ڀرجيس ڪونه، ڪڪڙ جي ڳولا ۾ هجي. ابا پريان ڏسي ته درياء آ، جيڪو ڪنڌين تار ٽمٽار ٿيو گج گڙڪوٽ گڙگهاٽ ڪندو وهندو پيو وڃي. ڪتي هيڏا جو مال کاڌائين ته هن کي به اچي اڃ ورايو. سو سهڪندو سهڪندو وڃي درياء جي ڪپ تي بيٺو. درياء کي چيائين ته درياء ڙي درياء مان توکي کائيندس. درياء کلي چيس ته ڀلوڙي ميان گدڙ، سڃاتو ٿمين. پر ڀلا هي ته مون کي ٻڌاء ته مون کي پيئندين ڪي نه کائيندين؟ گدڙ اهو جو ٻڌو ته ککو وکو ٿي ويو ته برابر هاڻي هن کي پيان ڪي نه کاوان. پر منهن پڪو ڪري درياء کي چوڻ لڳو ته درياء ڙي درياء ٻه ڪچا ٻير کاڌم، ٻه پڪا ٻير کاڌم. ڪڪڙ پنهنجو يار کاڌم، دال رڌيندي پوڙهي کاڌم. ڇيڻا چونڊيندي ڇوڪري کاڌم، ٻڪريون چاريندي ٻڪرار کاڌم، رڍن چاريندي ريڍار کاڌم، ڳئون چاريندي ڳنوار کاڌم، مينهن چاريندي ميهار کاڌم، اٺ چاريندي اوٺار کاڌم. توکي ڪيئن نه کاوان؟ ائين چئي جهٽ هڻي لڳو درياء کي هڙپ ڪرڻ. پر سائين هاڻي ڪيڏي درياء ڪيڏي گدڙ. گدڙ جو سائين پيٽ ڦوڪجي ويو جهٽ. دوڏا ٻاهر نڪري آيس. باقي وڃي ڪي ڪن بچيس. پر پوء به سائين بس نه پيو ڪري. اهڙي ڪا هن کي هيڏا جو مال کاڌائين ته الي ٿي ويس. جو درياء ۾ جو منهن وڌائين ته ٻاهر ئي نه پيو ڪڍي. پيئندو وڃي، پيئندو وڃي، پيٽ وڃيس پيو ڦوڪبو، پر درياء سائين کٽڻو ته ڪونه هوس، اهو ته کٽي ئي ڪونه. پيئندي، پيئندي ڪيڏي مهل ائين ٺاهه ڦوڪڻي وانگر پيٽ ڦاٽي پيو. ادا پيٽ جو ڦاٽي پيس ته پاڻي جيڪو پيتو هئائين سو گڙ گڙ ڪندو ۽ موٽي درياء ۾ ويو. ٻه ڪچا ٻير به اڇلجي وڃي پري پيا. ٻه پڪا ٻير به اڇلجي وڃي پري پيا. ڪڪڙو هيو سو ڪڪڙو ڪو ڪري جهڙو هيو تهڙو ٻاهر نڪري آيو. ادا هو ٻڪرار جيڪو هيو ٻڪرين سميت ٻاهر نڪري آيو. ٻڪرين سميت ٻاهر نڪري آيو. ۽ ريڍار جيڪو هيو اهو رڍن سميت ٻاهر نڪري آيو. ڳئون وارو جيڪو ڳنوار هو ڳئون سميت سمورين ڳئون سميت ٻاهر نڪري آيو. ميهار مينهن سميت ٻاهر نڪري آيو. ۽ هو جيڪو جت هيو اٺن وارو اهو به اٺن سميت سمورن سميت ٻاهر نڪري آيو. ڪالهه ڏٺوسي ته پوڙهي مائي هئي انهي پئي دال رڌي، ڇوڪري هئي انهي پئي ڇيڻا چونڊيا، ٻڪرار پئي پنهنجون ٻڪريون چاريون، ريڍار هيو انهي پئي پنهنجون رڍون چاريون، ڳنوار هو تنهن پئي ويٺي ڳئون چاريون، ميهار هو تنهن پئي پنهنجون مينهون چاريون، اوٺار پئي پنهنجون اٺيون چاريون. باقي هي گدڙ جيڪو هيو سو سڪل ڊنگهر وانگر ٽنگون ٽيڙيون درياء جي ڪپ تي پيو هو. سرڻيون هجن، ڳجهيون هجن، ڪانء هجن، اهي مٿان ولر ڪيا ۽ ويٺاس. هوڏانهن درياء هو سو اهو ساڳو اڳي وانگر ٻنهي ڪنڌين تار ڀريو ٽمٽار ٿيو ۽ وهندو پئي رهيو.